مخمد ايوه لا مخمد اخبرك ما تنجي نا ايه ما تقول روح توري ما روح توري ما روح توري مكنا روح توري كذا مخبك روح توري مكان واتوكم زر واتوكم مكان واتوكم مكان سم خذ خذ كمان خبرها ها خير لوغ اور تورز ما تورز ما تسنواتو خير توري لا تبقى روح توري ما تبقى ذو مقامات اخبركم تبقى روح توري تكي ها ذلك واتوك مكان واتوكم استوى واتو التزرخ خاوركم